अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। नाज़रीन, आज हम पढ़ेंगे सूरतुल गाशिया का दूसरा सबक। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। सूरतुल गाशिया मक्किया। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। लाम या ज़बर लै, सीन ज़बर सा, लैसा, लाम ज़बर ला, हा मीम पेशहुम, लैसा लहुम, ता ज़बर ता, ऐन अलिफ ज़बर आ, मीम दो पेशमुन, ताआमुन, हमज़ा लाम ज़र इल, लाम अलिफ ज़बर ला, मीम नून ज़र मी, إلا من ضاد زبر ضاء را يزري عين دو زرع إلا من ضريع ليس لهم طعام إلا من ضريع وقف كلمة ليس لهم طعام إلا من ضريع لما يزبر لا ياسين بش يس ميم زرمي نون بش نو لا يسمنو وزروا لما يزبر لا ولا يا غين بش يغ نون يزرني ولا يغني ميم نزرمي جيم بيجو عين دو زرعين لا يسمن ولا يغني من جوع وقف كلمة لا يسمن ولا يغني من جوع واو پیش بو جیما پیجو وجو ها یا دو پیش ہوئی وجو ہوئی یا زبر یا میم زرما همزه زرعی ذال نون دو زر ذین نون علی زبرنا عین زرعی میم زرما تا دو پیشتون وجوه يومئذ ناعمة وقف كلمة وجوه يومئذ ناعمة لام زرلي سين عند السع يا زري ها لزبرها لسعيها را لزورا ضاد زرضي يا زبريا تادو بيشتون لسعيها راضية وقف كلمة لسعيها راضية فيا زر في جيم نون زبر جن نون زبرنا تادو زرتين في جنة عين لزبرعا لام زرلي يا زبريا تادو زرتين في جنة عالية وقف كلمة في جنة عالية بسم الله الرحمن الرحيم ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية صدق الله العظيم. कल से हम इंशाअल्लाह सूरतुल गाशिया का तीसरा सबक पढ़ेंगे। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।